салом алейкум тамошобинони азиз, ман Акрамова Давлатбегим аз наҳияи Ҷалолини Балхи соҳиби 5 фарзанд мебошам. Ayşe 2017 ما جداییم. Ayşe همون زنی دیگر گرفتگیم فرمانده را پاکتفتگی نگاه نمیکنم. الیمنت سری وقت نمیسپر، الیمنت 50 سوم اسپری برای الیمنت زیاد کردن سود رفتم، سود 115 کرده سر یک فرزند 570 سوم سری وقت نمیسپره 4500 قرضی داره بود. سری وقت نمیسپره الیمنت را اینا دیم سیم دا بسپره اینا پنجم ششم شیده نمیسپره سری وقت نمیسپره یک خیلی وقت 2 ماه میگذره 3 ماه میگذره به یموهاش میپرته همون را بعد سود میرم سود زنگ میزنم پراکاتورا میرم به ای پراکاتورا زنگ میزنم به فامیلا نامش میگیرم فلانی میرسا فرجابایی کارمند میلیسیا بوده الیمنتش پرداخت نکرده خدا کشته بگین شب به کوینت پرداخت کنم با زنگ زدن میپرده الیمنت سری وقت نمیپرده یکم کسی از ما را یادم کنه جای کاری میای ندارم جای میرم گودک داری میگه قبول نمیکنن کافه سه روز بعد نمونه چی نخوندم با چه مایاردم کنه دستگیری کنه با عرض احترام سلام عرض менамоем ба ҳамаи шумо бинандагони азиз ва пичкои муҳтарам хаста набошед. Аввалин даъват аввалин дархост ба шаҳри Душанбе хонаи Апай Давлатбегим омадем. таърихи телефонӣ ба мо муроҷиат карданд ки 5 фарзанд доранд ва шавҳарашон маблағи алиментшон насупоридагӣ неста. чанд қашт насупорида яка همین ماه نسپرده پیش قرض داره яъне ҳам ин моҳа маблағи алимента пардохт кардагӣ нестанд ҳам ай маблағи пештараш қарз дорад 4500 сомон ай ҳисоби алименташ қарз дорад сари вақт намеспорад. хуб чигуне ки шумо дар оғоз гуфтем 5 фарзанд дорам ба зангзани меспорад сари вақт ба хоҳиши худаш намеспорам ба суд زنگ میزنن پراکاتورا زنگ میزنن میرم گریه میکنم تا کی ما گریه میکنیم تا کی ما سود میرم پراکاتورا میرم ملیسا خودم میرم زنگ میزنم بعد میپردن که فلانی کودکاش در نپرده سر وقت نمیپرده شوهرتون چیکاره در کجا زندگی میکنن سود مراجعت کردگی بود اینان در شهر دوشنبه در لنسکی نویای رودکی لنسکی عموما فرزنده را یکم بار خبرگیری میو یکم بار ببینم فرزنده را نمیویم. خوب بینندگان عزیز یادم نمیکنم یگان چی چگونه که شما دیده ایستاده اید همی اپا سخن کردن ما آمدیم دعوت کردن ما رد نکردیم. شما در اول گفتید که 5 فرزند دارم. خوب اینا 3 تاش همینجان 2 تا دیگرشون در مکتب باشن در کجا باشن؟ اونا در اینترنت هم در اینترنت کجا زندگی میکنن؟ میخوانن؟ خوب چگونه که اینا دادر جانی ما امام جان اما معلومات دادن 2 فرزند دیگرشون در اینترنت زندگی و تحصیل میکنن. شرایطی وضعی من مادرم در شهری نم در اینترنت خوری کردگی خواهم. چند قشی رو در اونجا تحصیل میکنن؟ چند سال هستن؟ سینفی 4 من سینفی 1 کلونیش سینفی 5 من در سینفی 4 اونو چند قشی قدشما نیستن از این؟ 2 سال هشت در اونجا تحصیل میکنن. در تمام 2 سال چند بار یکم بار دیدنشون یکم بار خبر گرفتن هر وقت زنگ میزدم برام میرم اچک بیام میگن یادت بیاد نمیرم خبر میگیری چی بگم میبرم پاپشی نداره میگم
یادم کردم بیا چمگا برای قطعیتونم خواهم 2 روزه بستم میارم شما تزیق شوم میگیرم میارم شما ایجورا میارم قطعیما میستم یا با تماشا میبرم سومانیشون میبرم تماشاشون میدارم. خوب آقا نمی مقصد اساسی که شما ما را دعوت کردین در چی بود مقصد اساس پرداخت نکردن پول الیمنت بود یا که مقصد فرزندو اگر مشکلی دارن اگر کمبودی دارن این روز چی وضعیت داره زندگیتون چی خیلی همین خونه که شما زندگی میکنن ایختونه ایجورای چی خیلی ایجورای همین مقصد دعوتتون رو گفتین که مقصد چی میخواستین اپا جای کار میرم نمیگیرم کودکدار میگن نمیشوم جای برام کار نمیگیرم شرایط ندارم کودکم گشتم هیچ قدر عزیز نمیکنم اپا یکم کرد اینگاه نظر نمیزویدی میگی تامین که مادر چون هیچ که دستگیری نمیکنم فرزنده پدرم یکم کرد واقعا هم یک حالتی هست که شرایطی هست که رحم انسان میآید دل انسان میسوزد بعضی آدمایی هستند که با ناخن فرزند زور هستند برعکس بعضی نفرایی هستند که از انامیخ طفلک‌های زیبا دوسترویک چی دست میکشند و نگاه بینی آنها مشغول نمیشوند. خوب اپا چی گفتنی دارین چی آرزو دارین چی میخواهین در زندگی من در آرزو دارم همین که در این دنیا یک سوی یک خونه باشم فرزندم در پیش باشم دیگر باشم سوی یک خونه باشم فقط این دخترکا چی نام داره دختر جان؟ شبنم. شبنم چند ساله صنف چند میخونیم؟ صنف 8. صنف 8 چند خش نمزه اجاره زندگی کرده سین اول در کجا زندگی میکردیم؟ اول در این شهر بودم در چند جا اجاره بعد کودکدار نمیدادن اجاره هم کودکدار میگن نمیتیم قیمت شرایط ندارم با خونه مادرم فقط خونه مادرم هیچ هم میکنم مثل مکتب در مناسبت همی معلم خطی چی خیلی هم صنفور مقصد طلبای اگان چی نمیگن؟ اگان گفتنی اگان چی داری خواهر جانی من؟ مکتب در پیش دیرکت رفتم گفتم خیلی ما را بسیار هش کدگیان ایخونه مادرم بسیار من مجبورم اینجا اجاره شدگیم پیش دیرکت رفتم گفتم آقا جان قبول شما کنه که فرزنده ما مکتب قبول نمیدن گفتی فقط یک مو میتونیم قبول کردن آجره در اوچت ایجا نیستی پراپیسکای شهر نیستی پراپیسکای شهر یکون یعنی شما باید برای در مکتب فرزندو تحصیل کردن قید اختیار در قید همی شهر شما بگذارن این خواهرم چی نام دارن؟ شهرزاد صنف چند میخوانیم؟ 8 ای مامایز خوب بینندگان عزیز برادرای گرامی من امروز اپای ما من خیلی مشکلی دارم چونه که دو جان بود چند روز شد رحمت با شرایطی ندارم که مقصد حتی برای روزگارانی وقتی که ما همی فقط نزدشان آمدیم من گفت سرم چرخ میزنم پرسیدم آیا چی ایسا گفت روزه دارم نکن ما افسری در هیچ خودگی نیستم ندارم مقصد مانی خوردن خوب برادرای عزیز کدوم نفره که میتونم ما همی اپا دوزی карта мекушоем картаи душанбе сити то кушодан шуна мо ҳам картаи алиментча қати рақамои телефон бо як картаи душанбе сити иловагӣ қати мегзорем ҳар нафаре ки аз барои аллоҳ дар ин моҳи муборак нави афара нави хонаракона нави додарҷона дастгирӣ кардан мехоҳад метавонем ба ҳамин рақамое ки дар экран ҳаст мебинем муроҷиат кунем занг занем воқеан мо пеш омадам дидим аз ҳолу аҳвол ва хонаводаи ҳамин апа воқеан дар як шароити вазнин қарор дорам бародарои азиз ҳар яки мо шумо медонем ки саргардонӣ сарсонӣ бехонагӣ як вазъият аст ки инсонро метавонад ки ба ҳар роҳ бубарад хуб анами апаи мо хоҳиш дорам ки бародарои ғариб бародарое ки дар русия ҳастанд бародарое ки соҳибкор ҳастанд ҳеҷ набоша ҳами апара дастгирӣ кунем кӯмак кунем анами моҳи муборака хуб бигзаронанд дар ҳамин рӯза фақат чӣ дар корай хурду хӯрок хӯрданӣ фақат чизое ки барои зиндагӣ дар корай ҳамин чизоро ҳаракат кунем
ами апа дастрас кунем. Хуб, гарчанде камтар ҳам боша, ман аввалин кӯмаки хидма ами апа дар расондам. Мақсад Rahmat Akay. Ramazon. саломат бошед апа. Rahmat ба продуктаи гирифтагитон. Хуб, ина иншоалло насиб. Худо хайтона қабул